گیشیں جست کنیں۔ مئے اولی مہمان ڈاکٹر طارق سخی۔ ڈاکٹر طارق سخی، وش اتکے مراگش ءَ۔ ڈاکٹر طارق سخی دیریں گوں بلوچی ادب ءَ گوں تعلق ایں، نوشتہ کنگ ءَ ایں، افسانہ ہم نوشتہ کنگ ءَ ایں، و شاعری ہم کنگ ءَ ایں، و ناولی ہم نوشتہ کتا و چاپ بوگ ءَ ساڑی انت۔ ہمے وڑا پرشتگیں بان کہ آئی ءِ 2016 ءَ کتابے افسانہانی چاپ بوتا، ملا فاضل اکیڈمی ءَ کتا، و آئی ءِ لہتیں اگاں افسانہ باز ایں کتاب ءِ توکا، ہم لہتیں نام ءَ بگوشیں، ناچی، ماسٹر، افسر، مردم چے گوشاں، و دگہ باز خوبصورتیں افسانہ کہ آئی کتاب ءِ توکا ہوار انت۔ و آئی ءِ شعری کتابے ہمے وڑا چاپ بوگیں، شعری مجموعے یا شعری دپترے گوشے، برانز، آ ہم دیما چاپ بوگیں۔ ناولے کہ من نام گپتگ سیاہ دیم، آ ہم پہ چاپ و شنگ بوگا تیار ایں۔ شرپداراں، ما مجلس ءَ دیما بریں۔ مئے دومی مہمان ایں ڈاکٹر راحت جبین۔ ڈاکٹر راحت، وش اتکے مراگش ءَ۔ بہت مہربانی، وش۔ مہربانی۔ ڈاکٹر راحت جبین بھی یا ڈاکٹر طارق سخی دوئیں میڈیکل ڈاکٹر ایں، بلے آنی ادب و زبان ءَ یا لٹریچر ءَ گوں یک دوستی ایں، نوشتہ کنگ ءَ۔ و ہمے وڑا ڈاکٹر راحت جبین ساری ہمے پروگرام ءَ اتکا، آئی ءِ افسانہی کتابے چاپ بوتا دل آویز، و نظم و غزل ءِ کتابے ہم چاپ بوتا خوابوں کے سراب، برگد کا پیڑ، برگد، سے کہانیاں گونڈوانی، و غریب کی عید، دو کہانیاں آئی توکا ہوار انت گوں۔ و چشم تماشا افسانچہ ہاں یا آزمانکاں آ ہم پہ چاپ و شنگا ساڑی انت و دیما کیت انت۔ شرپداراں، مئے موضوع سرحال ہمیش کہ لٹریچر، ادب، زند و چاگرد ءِ واسطہ چہ وڑا المی۔ و مئے دوئیں مہمان بنیادی طور ءَ میڈیکل ڈاکٹر انت و آہاں چہ اسٹوڈنٹ زمانگ ءَ نوشتہ کتا و آہاں ہما جستا کت کنیں کہ آہاں نوشتہ دروشم چہ وڑا اتکا۔ ڈاکٹر، بندات ءَ تئی نیمگ ءَ رویں، انچو کہ لبزانک، میتھیو آرنلڈ ءِ خیال ءَ کہ زند ءِ آدینک انت و لبزانک ءَ زند ءِ چاگرد ءَ یا انسان ءِ احساس و جذبات ءَ مختلفیں رنگاں درشان کن۔ و بندات ءَ ما تئی نیمگ ءَ رویں کہ ترا اے سکین نبشتہ کنگ ءِ نیمگ ءَ چہ وڑا اتک و تو وتی سفر ءِ بابت ءَ تئی سکین دیوک چے ءَ، اے بابت ءَ بگوش، پدا ما گپ مجلس ءَ دیما بریں۔ منتوار آں۔ جی۔ انچو تو گوشت کہ لبزانک زندمان ءِ آدینک انت، تو 100 درصد تئی راست انت، پرچا کہ زندمان بغیر لبزانک ءَ، جی، ما ہمے سرپد بیں کہ آ سرجم نہ ایں۔ وہدے کہ ما زندمان ءَ وتی دیما برگ ءِ واستہ ہر وہد ءَ جہد کناں، جی، تو انچو کہ تو زانے یک مردمے تہنا نشت کت نہ کن۔ جی۔ نندگ ءِ واستہ اے چاگرد، آ پہ وتا چاگردے جوڑ کن۔ جی۔ چاگرد ہم یک مردمے جوڑ کت نہ کن۔ جی۔ چاگرد یک مردمے، یکے ءَ چی دو باں، دو ءَ چی سے باں، پدا یک باز مردم ٹولی یک جاگہ بی، جی، آ یک چاگردے پہ وتا جوڑ کن۔ انچو، جی، بچہ چاگرد بغیر مردم ءَ تہنا ایں، و مردم بغیر چاگرد ءَ تہنا ایں۔ جی۔ انچو کہ چاگرد ءَ را مردمانی ضرورت ایں، ہمے وڑا مردمان ءَ چاگرد ءِ ضرورت ایں۔ تو ما وتی چاگرد ءِ توکا بازیں چیز دیتا۔ تو وہدے کہ تو چیزاں گندے، مارے، نو ہما چیزاں پدا وتی قلم ءِ سرا تو کارے۔ جی۔ پرچا کہ مردم باز آں، بلے لکھگ یک انچیں گرانیں چیزے، انچو کہ شروعات ءَ تو یک گونڈوے اسکول ءَ برے، تو، ہاں، آئی ءَ گران کنے برے، بلے آ روگ ءِ واستہ تیار نہ بی۔ جی۔ و مردم اگر لکھگ ءِ واستہ منندی شروع ءَ بنداتی وہد ءَ آ ہچ سرپد نہ بی کہ ما چون بلکھیں، چے بکنی۔ بلے یک گپے ما گوشیں کہ ہر کجا مردم کہ لکھگ لوٹی، آ نبشتہ کنگ لوٹی، آ اے پڑے توکا وتی کمیتا تاچینگ لوٹی، جی، گڑا آئی ءِ واستہ المی انت کہ آ درستاں چہ گیشتر دری زبانانی، ہاں، کتاباں بوانی۔ جی۔ مطلب، مئے وتی ملک ءِ توکا اگر چار پنچ زبان آں، تو اے چاریں پنچیں زبانانی توکا ہما آزمانک کہ چاپ و شنگ بوتگاں، دگہ بازیں ناول چاپ و شنگ بوتگاں۔ نو بچا بازیں مردم شاعری کن، بازیں مردم نثر نگاری کن۔ جی۔ بازیں اے نیمگا کہ بازیں آ نیمگا۔ اگر شاعر مردم شاعر آں، تو اے المی انت کہ آ شاعرانی کتاباں بواناں۔ جی۔ ما وہدے کہ ہمے چاگرد ءِ توکا بازیں چیز دیتا، تو ہما مارتگاں، تو آہاں مئے ذہن ءِ توکا جاگہ کتا، مارا مجبور کتا کہ ما وتی قلما چست بکناں، ہاں، و ہمے چیزا وتی ہما کاگد ءِ سرا نبشتہ بکناں۔ جی۔ تو ہمے وڑا بنداتی دورا شروع شروع ءَ منی یک اولی آزمانک کہ چپتا، آ ما نہمی کلاس ءَ وانگا بوتگاں۔ جی۔ نام چی بوتا؟ آئی نام منا یاد نہ انوں، ہاں، پرچا کہ بازیں وہدے گوستا، ہاں، بلے آ آزمانک منی ہم کرا نہیں، آ کتاب ءِ نام منا معلوم نہیں، آزمانک ءِ نام معلوم نہیں۔ ہاں۔ بلے آ شروعاتی آزمانک منی بوتا، منا انچو یاد ہیں کہ آ 2000 نہ، مطلب 1900 99 ءَ چپتا۔ ہما وہد ءَ شروعاتی بازیں ہما بوتگاں۔ آئی چی رند پدا کہ ما دیمترا شتگاں، دگہ کتاب ونتا، افسانانی بابت ءَ ونتا، آزمانکانی، و دگہ مئے وہدے کہ کالج ءَ مئے سر کپتا، کالج ءَ پہ وانگ ءَ شتگاں، اودا مئے پروفیسر بوتگاں، بازیں کالج ءِ پروفیسرانی گوما نشتگاں، بازیں دیوان بوتگاں۔ تو آ مردمانی دیواناں کہ ما بہر زرتگ، تو آ ہم مارا گیشتر سکین داتگ اے بابت ءَ کہ شما اے بابت ءَ نبشتہ بکنیں۔ جی۔ پمے خاطر چمودا چہ مئے نبشتہ شروع بوتا۔ باز جوان۔ جی شرپدار، بحث و تران بوگا انت، لبزانک کہ لٹریچر ءِ ما چو المی انت۔ اور ڈاکٹر ءِ کتابے ہم چاپ بوتا، پرشتگیں بان، ما کیمرہ ءِ نیمگا دلگوش دیں و اے کتاب ءِ بابت ءَ ڈاکٹر تبصرہ بکن۔ اے کتاب منی آزمانکانی کتاب انت کہ اے 2016 ءَ چاپ بوتگ۔ ہاں۔ ایشی توکا 18 آزمانک مان انت۔ ہاں۔ اے بچا منی گیشتر آزمانکاں کسے وانیت تو من گیشتر جنی آدمانی بابت ءَ لکھتگ۔ ہاں۔ کجام بابت ءَ لکھتگ کہ ہما چیز کہ چاگرد ءِ توکا ہما کہ ڈالچار کنگ بوتگ انت۔ جی۔ تو منی اگاں ہمے کتاب ءَ ہرکہ وانی آہرا اے گپ معلوم بی کہ جنی آدمانی ڈالچاری ءِ بابت ءَ دگہ بازیں استاں۔ ہاں۔ دگہ بازیں سرحال استاں ایشی ءِ توکا، بلے گیشتر جنی آدمانی ڈالچاری ءِ بابت ءَ، جی۔ ہما کہ ڈالچار کنگ بوتگاں، ہما لکھتگاں کہ آہاں مردم سرپد بباں۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت لبزانک ءِ سرا، انچو کہ ما پرشتگیں بان کہ آئی کتاب نو چاپ بوتا، افسانہانی دپترے، تو لازمی کہ آئی کتارسس ءَ، احساساں، جذباتاں یا چپ و چاگرد ءَ آئی ءَ ہر چیزے کہ دیستا، وتی افسانہ ءِ دروشم ءَ دیما آورتا۔ لازم نبشتہ کارے یک کمالے کہ آئی ءَ یک خوبصورتیں لبزاں گوں، جملہاں گوں آ چیز ءَ درشان کن، نبشتہ کن، کاری دیما۔ تو وانوک افسانہ یک ادب ءِ بہر ءِ وانگ ءِ یک مستریں فائدہ ایش انت، یکے ہما تکنیکی گوما چیز کارمرز بی، لبز جملہ کارمرز باں، تو شاعری بی یا نثر بہ بی۔ دومی ایش انت کہ یک ترا پیغامے داں، یک کلوہے داں، یک ترا احساسے داں، یک ترا جذبہے داں، تو آ افسانہ یا ادب ءِ یک اہم تریں اثرے۔ جی شرپداراں، مجلس ءَ ما دیما بریں۔ ڈاکٹر راحت، تو ہم نبشتہ کنگا ئے، او ماشاءاللہ تو اردو ءَ باز نبشتہ کتا، و مئے خواہش انت کہ تو بلوچی ءَ و براہوئی کہ مئے دوئیں زبان ءَ تو آئی سرا نبشتہ بکنے۔ تو چے سرپد بے کہ لبزانک چچو المی انت نبشتہ ءِ حوالہ ءَ یا کہ تئی کتارسس کنگا یا وتی درشان کنگا واسطہ، تو وتی لبزانک ءِ نبشتہ کنگ یا چاگرد ءِ واسطہ چہ وڑ المی، تو اے بابت ءَ چیزے گوش۔ انچو کہ گوشنت کہ ادب یا لٹریچر یا لبزانک ہمے چیز ءِ واسطہ ضروری انت کہ تئی احساسات، تئی جذبات ہمایانی یک بزاں آئینہ ای۔ جی۔ تو آ تئی ہمایاں پیش داریت۔ جی۔ ایشی شروع ءَ کہ بوتا، شروع ءَ باز ادبی لیول ءَ وت موت نشتا، گپش جتا۔ و ہما ادب، مطلب ادبی گپ بوتگاں۔ جی۔ نوں پدا ہمے چیزانا، ہما قصہانا ترا کتابانی شکل ءَ آیان بوتگاں۔ نوں آ چیز ہما کوہنیں زمانہ ءِ چیز نوں امر سر بوگا ہیں، کوہنیں زمانہ ءِ کہاوت امر سر باں، ہمے ادب ءِ تھرو۔ جی۔ ادب ضروری، مچے ہمیشی کہ ادب سک پہ ہمے واسطہ، درستانی واسطہ ضروری ہے، ہاں۔ خاص کر نوکیں آیوکیں نسلاں۔ ہاں۔ ہمے گپا جنت کہ نوکیں صدی، چی گوشنت، وانوکانی واسطہ یا ادب واسطہ یا کتابانی واسطہ آخری صدی ہے۔ جی۔ بلے من چو نہ سمجھی، من گوشیں تنکہ ہر کا لکھوک ہستے، ہاں۔ تنکہ مردم کوشش ہمے ہستے، منو منی بعد ہر کس لکھوک ہستے، ڈاکٹر طارق ہیں، تو ای صدی آخری صدی بوت کرت نہ کن۔ ہاں۔ ہاں، یہ ہستے کہ اس اثر کپتا۔ ہاں۔ بلے ہمے چیز PDF ءِ تہا آئیگ ءَ۔ ہاں۔ کتابی شکل ءَ اگاں شتگاں، PDF ءِ تہا من رسگ ءَ۔ ہمے چیز تو وانگ بوگ ءَ آں، ہمے علم PDF ءِ تہا بلے وانگ بوگ ءَ آں، سرپد بوگ ءَ آں، یا یوٹیوب یعنی تہ یوٹیوبر ایشرا پدا دیما بڑائینگ ءَ آں۔ ہاں۔ تو ادب ضروری نہیں کہ ما کتابی طور ءَ ما پیش بکناں۔ ہاں۔ ادب ءَ ما مطلب وتی ترجمانی ءَ کناں، وتی جندے، وتی احساسات، شعرانی تہا، آڈیو، توار تو بند ایشرا دیما برگ ءِ واسطہ ہرچی کہ دیما مرا رسیت، انچو کہ واٹس ایپ بو، فیس بک بو، یوٹیوب بو، ہاں۔ ہر مطلب یہ ہمے ایک ذرائع ہیں۔ ہاں۔ ہر کجام ذرائع کہ رسیت کتاب بو، تو اما ہمیشہ را دیما بہ براں۔ یہ چیزاں ما سوچاں کہ یہ ہمے ادب واسطہ آخری صدی ہیں۔ آخری صدی میں ایشرا نہ سمجھی۔ جی۔ اور دومی ایشی کہ ادب وتی ایک زبان ہی ہستے۔ ہاں، زبان۔ آ ضروری نہیں کہ اما ارا ایک لفظ بھی دیں کہ یہ اردو ادب ہے یا بلوچی ادب ہے یا انگلش ادب ہے، لٹریچر ہے۔ تو آ ہر کس وتی کہ جذبات لکھی، ہر کجام زبان ءَ بہتر سمجھی، ہر کجام زبان ءِ سرا کہ آرا عبور ہستیں، ہما زبان ءِ سرا بہتر دات کرتش کن۔ آ وتی ہمے گپانی، وتی جذباتانی دگہ زبان ءِ سرا ترجمانی آ وڑ کرت نہ کن، آ وڑ کہ ہما زبان ءِ سرا آرا عبور حاصل ایں۔ ہاں۔ باز جوان۔ جی شرپداراں، انچو کہ گپ بوگا ایں لبزانک ءِ، شاعری، توصیف و ستا کن، غزل نبشتہ کن، حمد یا اللہ تعالی ءِ توصیف و ستا کن، یا نعت و وزبت کن، تو اے یک درشانے یا توصیفے، تو مختلفیں رنگا بوت کن کہ وتی اظہار ءَ درشان ءَ مختلفیں حوالہ کن۔ تو ہمے وڑا رمضان مبارک ءِ ماہ ءَ ما ڈاکٹر ءَ دزبندی کنیں کہ اے ماہ ءِ مناسبت ءَ آئی ءَ ہم شاعری کتا تاکہ ما آئی ءِ شعر ءَ اش بکنیں کہ مبارکیں ماہ ءِ مناسبت ءَ۔ جی۔ جی، منی کتاب، کتابچہ گوشی، بلے شاعری ءَ گیشتر، من درستیں شاعری یکجا کرتا۔ اشتے کہ است رمضان مبارک۔ آیا ہے پھر اے دوستو رمضان مبارک۔ واہ۔ مومن پہ ہے اللہ کا احسان مبارک۔ واہ۔ واہ۔ دامن جو تھام لیتا ہے ذات کریم کا، واہ۔ رہتا ہے اسی کا یہاں ایمان مبارک۔ باز وش، واہ، باز وش۔ کہتا ہے میرا رب یہ آؤ اور سمیٹو، واہ۔ اس ماہ مبارک کے فیضان مبارک۔ واہ، واہ۔ اس ماہ میں مسلم کو ہے جنت کی بشارت، ہے میرے خدائے پاک کا فرمان مبارک۔ واہ، باز وش، باز وش۔ جس میں بھی میرے پیار و عقیدت کی ہے خوشبو، وہ نعت محمد کا ہے دیوان مبارک۔ واہ۔ بڑھتی ہی چلی جاتی ہے طیبہ سے محبت، رمضان کی بڑھتی ہے وہاں شان مبارک۔ واہ۔ ہوتے ہیں روبرو جب رب عظیم کے، ہوتی ہے پھر اللہ سے دیوان مبارک۔ باز وش، باز وش۔ روزہ ہو اگر سامنے تو کیا بات ہے راحت، واہ۔ دگنی ہو پھر اس ماہ کی شان مبارک۔ باز وش، باز وش۔ باز وش۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت لبزانک ءِ سرا، اور رمضان مبارک ماہ ءِ مناسبت ءَ ڈاکٹر راحت جبین ءَ وتی شعر ونت۔ شرپداراں، ہمے وڑا لٹریچر خوبصورتیں لبزانی کارمرزی بیانے، بلے آ انچیں بیانے نیست انت۔ آئی وتی فن ءِ، ازم ءِ، ہنر ءِ یا دروشم ءِ یا رہبندے، تو آ نبشتہ چیز یا ادب ءِ یک صحیح بہرے جوڑ بوت کنت کہ شعر بہ بی یا نثر ءِ حوالہ چارگ بی، تو لازمی اے چیز چارگ کپاں۔ اگاں افسانہ نبشتہ بی تو افسانہ ءِ تکنیک و رہبند چارگ کپاں۔ اگاں ناولے نبشتہ بی تو لازم آئی ءِ لوٹ و گزرانی مطابق نبشتہ بی، گڑا آ ناولے گوشگ بی۔ تو ہمے وڑا یک اظہارے کہ یک انسانے یا رائٹرے وتی مختلفیں درشانی ءَ کن، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ ڈاکٹر، تو افسانہ ہم نبشتہ کتا و ماشاءاللہ شاعری ہم کنگا ئے۔ تو کتارسس مختلفیں رنگا بوت کن، شاعر وتی اظہار ءَ کن، افسانہ وتی حساب ءَ کن۔ تو مارا افسانہ ءِ حوالہ ءَ بگوش کہ تئی افسانہ ءِ نبشتہ کنگ ءِ رہبند چی انت، ترا چہ وڑا گمان بی یا چاگرد ءِ یک چیزے ترا اثر دور داں یا تئی رہبند چہ وڑیں، اے بابت ءَ ہم شرپداراں سرپد بی۔ جی۔ منت وار۔ منی بنداتی جہد و کوشست ہر وہد ہمے بوتگ کہ یک چیزے من دیتا یا یک چیزے من اشکتا مردماں چی، یکے ءَ گپ جتا، آئی ءَ کمو گپ جتا، بلے ما آئی ءَ پدا یک ہما آزمانک ءِ رنگ ءِ توکا آرتگ۔ و منی مستریں جہد ہمے بوتگ کہ بچا آزمانک ءِ بنیادی مطلب ہمیشیں قصہ۔ قصہ باز وڑیں باں۔ بچا ما شما درا کسان بوتگن نے، مئے بلکا مارا نادینتا، تیوگیں شپا قصہ جتا تاکہ ما واب کپتگاں۔ آئیں تو ہما تکنیک استعمال بوتا مختلف۔ مختلف تکنیک استعمال بوتا۔ بلے آ اے وڑ بوتگاں کہ اگر یک قصہ ء مرچی شپا نہ کٹتا، پدا باندا شپا ہمدا کہ ہلاس بوتا، باندا شپا ہمدا چی پدا بندات بوتگ۔ آ ہما عہدی قصہ آناں گوشاں۔ ہمے وڑا کہ وہدے لبزانکا دیمروی کتگ و دیما روان بوتگ، پدا کہ وہدے مردماں آزمانک درگیتکگ، تو آزمانک ء پدا چیزے رہبند است۔ آئی ء را چو قصہ ء وڑا لکھگ نہ بی۔ پرچا کہ وہدے تو یک آزمانکے لکھے، آئی ء واسطہ ترا درستاں چہ ساری یک سسا کنگ لوٹی، ترا یک سرحالے وتی ذہن ء توکا گچین کنگ لوٹی، ترا آئی ء واسطہ یک پلاٹے بزاں زمینے چارگ لوٹی، ترا وتی دل مزن کنگ لوٹی، ترا جذباتی بوگ نہ لوٹی، ترا درستیں مردم یک حساب ء چارگ لوٹاں۔ مطلب تو انچو کہ یک لوگے پہ وتا بندے، لوگے بندگا چہ ساری تو پہ یک زمینے چارے۔ زمین ء چارے، زمین ترا دوست بی، آئی ء چہ رند تو یک نقشہ وتی لوگ ء جوڑ کنے کہ کجا منی وپسگ ء کمرہ بی، کجا منی نندگ ء کوٹی بی، کجا منی چل کجا بی، کجا منی مطلب ایدگہ چکانی جاگہ بی، مہمانی کہ ما آئی ءَ کجا منادینی۔ جی۔ تو اے درستیں کاراں ساریا وتی ذہن ءِ توکا جوڑ کنے۔ ہمے وڑا وہدے کہ تو یک افسانہ یے، بزاں یک آزمانکے نبشتہ کنگا کہ نندے، گڑا اے وہدا ترا اے دراہیں چیز دیما ایر کنگی آں۔ جی۔ پرچا تو بزان کہ ہر وہدا تو آزمانک نبشتہ کنگ شروع کو، آئی ءِ سے بہر آں۔ جی۔ یکی بنداتی، یکی نیامی و یکی گڈی۔ ہاں۔ چہ بندات ءَ آزمانک ءَ ہما وڑا شروع کنگ لوٹی کہ یک مردمے اگاں آئی ءَ وانگ ءَ شروع کن، جی۔ تا آ اے وڑ مبی کہ یک پیجے وانگ ءَ یا نیم صفحہ وانگ ءَ کتاب ءِ جند ءَ دور بداں۔ جی۔ تو آ انچو تو آئی ءَ بلک کہ آ مجبور بہ بی کہ اے من ونت، اے صفحہ من ونت، نوں منا دومی تاک وانگی، نوں منا سیمی تاک وانگی، نوں منا چارمی تاک وانگی۔ جی۔ ہمے وڑا تو آئی ءَ را مجبور بکن۔ ہاں۔ تاکہ آ تئی ہمے کتاب ءَ شری سرا تیوگا بوانی۔ ہمے لفظ کہ من درہا گوشتاں، اے درائیں چیز تئی کرا کہ بباں، گڑا تو یک شریں و شوقیں افسانہ یا کہ آزمانکے نبشتہ کت کنے۔ ہاں۔ اگاں نہ انچو تو نندے، گڑا آ کتاب سرا کیتیں، تاکانی سرا کیتیں، بلے مردم آئی ءَ وانگا گوں زیادہ تر نزیکی نہ کناں۔ بس یک ہمے وڑا یک ونت، آرا وش نہ بوت، آ کتاب ءَ دور داں، روتیں۔ جی۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت، چونکہ ڈاکٹر طارق سخی گپا کہ افسانہ نبشتہ کنگ ءِ رہبند و طریقہ۔ لازم افسانہ ادب ءِ مختلفیں بہر آں، بلے ہر صنف ءِ یا ہر تہر ءِ وتی لوٹ و گزر انت۔ تو لازم وھدے کہ یکے ءَ نامے دیگ بی کہ پلان ناولے یا افسانے یا ڈرامہ یا کجام تہرے، تو لازم پدا وت نبشتہ کنگ بی، گڑا تو لازم ہمائی ءِ تکنیک و طریقہ و درشانداب دیما آرگ کپاں۔ تو لازم آ چیز است۔ ہمے وڑا داستان کہ ساری بوتگ، آنی وتی تہر، وتی وڑ و رہبند بوتگ، قصہ گوئی بوتا، قصہ وتی بوتا، کلائمیکس مان بوتا، سسپنس بوتا، پدا یک میسج و کلوہے بوتا، یک خوبصورتیں خیالی چیزے دیما آرگ بوتا و انسان ءَ ویژنری حوالہ ءَ یا ما چک یا گوش داشتہ قصہ یا مردم یا تو آئی ذہنی طور ءَ آئی ءَ یک قسم سیل سوادی برتے خیالی طور ءَ، تو لازم آئی اثر یا کامیابی یا سوبمندیں قصہ ہستیں۔ تو قصہ گوئی یا قصہ گوشگ ءِ روایت چہ بنیاد ءَ انسان ءِ ازل ءَ ہستیں۔ تو چونکہ ادب و لٹریچر دیما روانیں، نوکیں تہر و صنف دیما آگا ہن، افسانہ ہم نوکیں تہرے کہ حوالہ ہستیں، ناولیں و اے دگہ بازیں گپاں۔ جی ڈاکٹر، تو وت ہم نبشتہ کنے، افسانہ نبشتہ کنے، شاعری کنے، تو ہم مارا وتی تجربہ بگوش کہ ترا چہ وڑیں اثرات، اثر بی کو تو قلم ءَ زورے نبشتہ کنے، تو وتی تجربہ اگاں مئے شرپدار اشکنگ۔ ما و کسانی ءَ نبشتہ کنگ شروع کو، بلکہ اے چیز ءِ تہا مئے